چوتھا کلمہ توحید، چوتھا کلمہ توحید، توحید معنی اکیلا، توحید معنی اکیلا، لا الہ لا الہ الا اللہ، الا اللہ وحدہ وحدہ لا شریک له، لا شریک له، له الملک له الملک، وله الحمد وله الحمد، يحيي يحيي ويميت ويميت، وهو وهو حي لا يموت، حي لا يموت أبدا أبدا، أبدا أبدا، ذو الجلال والإكرام، ذو الجلال والإكرام، بيده الخير بيده الخير، وهو على كل وهو على كل شيء قدير.